Hey, Fagir! Benim ne oldu? Dur. Hayat, dur. Ağla Angliyaz. Tabii ki. Hayat, kuska, ağla, uzun, ağla, Angliyaz, ağla. Bak, ben ne dağılalım. Özkan'cığım. Hadi, ne de damla, aşk et. Hey, Fagir! Hello, good afternoon. Alay, meri khodaya. Alay, angreza khod toray. Magar ma kya kar? Ishum thanda noon. Kaba thine am ta. Da bi amas otra noon bhur khanda. Aad isha karam persan. Ma kya kar? Ki drama chuma over. Ma chhu yati. Shur pi to zut. Tum to chhu over drama. Ji gindi ne khodaya samam. Tum ta asam ma kaba ni. Hey, hey, what? Ya, ma pa mai. Mera ma se ki hai. Ya, shi kiti kismat hai. Tum wara uske khosh pa hai. Garji wara hai sari. Otra pad karim chhod chhod hai. Ma to soni ek lagaye gaye. Sharab, don't touch me. Huh? Sharab, please don't touch me. Yeah, what are you doing? Please don't touch me. Please don't touch me. Please don't touch me. Oh my God. Hey, Zuni! Zun! Do you know what you are doing? What are you doing? Isa rotal te havi te dohal te havi bhai mani khodai adai me os pari sidi korbu magar vaai tab se as pond pe va tab so zukam ta vai traum sa na ta ka ja sak je thi pustai sikhava ka is angrias sikhava ka me angrias so ani mai na band ka ban bhai man korai khodai na akus khodai ani te pes korun got hata bashas dapa bu zoon asi ta ka is iman achan ani got What is it? Khabar chum, dil si me asar chum. Hosh ne khabar chum, dil si me asar chum. Bach chun sachak mein zuni. Zuni, oh zuni. Shararat sahar chum. Hoshne
نے خبر چھم دل سے میں اثر چھم ہوش نے خبر چھم دل سے میں اثر چھم بچس چون سچک میں زونی بچس چون سچک میں زونی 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 ہو زونی زونی ہتے زونی زونی ओ जुनी जुनी हप्पा हप्पा हो हप्पा हप्पा रावण शरार कर्ण راوون شرار کرن سوچ وادی چی بچس حب چونوی شد سادی بوی خبر چھم دل سے میں اثر چھم ہوش نے خبر چھم دل سے میں اثر چھم بچس چون سچک میں زونی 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 بچس چون سچک میں زونی ہت زونی زونی او زونی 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 او زونی زونی زون سدھائیم چون چس آفتابا چھت زون سدھائیم چون چس آفتابا کر کیا محبت چون چھم نہ چھم عذابا خبر چھم دل سے میں اثر چھم ہوش نے خبر چھم دل سے میں اثر ہے جھوم بچس چون سچک میں زونی زونی وے وے بچس چون سچک میں زونی شرارت زہر چھم ہوش نے خبر چھم شرارت زہر چھم ہوش نے خبر چھم بچس چون سچک میں دہے چھان سوچان ژٕ کرکھا یِم پنٕنۍ گٲڑۍ خۄشک وٕچھ کوٗتاہ چھُکھ ہوٚکھمُت ژٕ ہوسُکھ پہلوان ہیوٗ پنُن پان اوٚنُتھ وٲلِتھ ژھٕنہٕ بلاے تٔمِس انگریزس اگر ژٕ یِہوے ٹینشن ہیٚکھ نہ ژٕ ژھٕنکھ پنُن پانٕے مٲرِتھ اکھتُے اوس ٲدۍ یور نبہٕ آمُت کیاہ کرنہِ دپان اوس یُس ژٕ انگریز چھُکھ نہ تٔمۍ سۭتۍ چھُکھ جہنم دِن ؤہریُک دۄہ ؤہریُک دۄہ
تیلی ما چوس یہ گژھ وار وار ہتا کیو ہرا وے چا وار وار سہ چھ اسا مار دس وار وار اچھا اچھا تیلی درو دلے چ یاد اگر چوک کے سو جانوک دو ہا جانوک دو کی اچھو سا اچھا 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 تور مے فکری ادے گژھ با شامس کرم جن نہ اس نہ اس کے چو بنا ی مے نہ تتے ہا سے فور اسا اڑی پے تراوا تمس نش کو سو ی چ اگر گژھن چھ تے گس بہ ی مے نہ کیا ہتا چ گجی پھر سے چے چ پن جگر چ کیا کر دے تمی بوچی ژے کیا سا چھ یہ شرارت دیتو رودی امی کوڑ چ بلڈ پریشر چ کری اکھ چیز تھائی چ مے کی بوچی مے چھ ہا کھام سا یت تہ کیا اج مے چھ گژھن چ کی نہ ٹھیک ہے تو کربا اکھ چیز کو بوچھ توڑ گدا مگر تمس انگریز زنگ کڈی مقصد گوس سون آز دی گند بتا دی کی انت کی گیم جنابو کاپ تہ اچھ نہ تو وش کرو کیا مشور یوت تمس جناب پانس کن کھینچون اد ٹھیک ہے تیلہ چھ چون ضروری گا ہاں ٹھیک چھ وقت آس تیل اندر بات تھولا کھی شام شپا تور گا ہاں ہاں یا کی جا اسا پاک ہتا پھری تہ کیا دربار چھو از برانچ پہ لوگ نہ یہ کی نہ کنس بیہت یہ تہ بڑے درے اندر اج تہ تام دی مے تہ تاپ اسا کرو تاپ ٹھیک اصل تہ کیا نندرا چھ آز یپر یس کل ہتا یتھ کنا دپ تہ کن دمو نظر تو کیا چھ یادت کران کی نہ بیہت گا چھو نہ نہ کہ گوسم نہ اسن دار کی نہ پیم تہ پہ نظر ابز دبم ول یمن نش گسو حال ابی اصل نماز چھ ہتا خالی یو ہتا سوچن کتھی ہیا کبسا کھر ناو سان دشمن تو بدخان نتہ نبن اونمت کمے کھر تو کھور نہ نائی مزا کھالو کھور گپنن کھور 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 تفا گچوی گچوی واچ میں تو کھور نا چا چھ پاننی آم ہتہ کیا یہ بات پھیشل زنا ہن اچھا یہ ونتم کیا دلیلہ بوسا مشورہ ہتا اکھ چیز منے نابن چھ میں اوے نفر سوزمت تو متن اچھو اچھ امس انگریز رسا کیا تھا مت می تے چھ سوزمت نفر ہتہ کیا اب می چھ باسا اس گچھو بس تو اس تھا تھز کی نہ روش وش نہ چھ سکی ماک تھمس ذہنس آ بلا جتا وے اس دب چن آ سر نامن با انگریز تہ چھور چھور تہ نہ بتی آ دوش وے زاگ ڈونس گژھ نہ پوش اس انگریز گژھ پان یوت اس بن بہ ما پ تو ہندی آ شابا گال کرم کی بوزو کیا کرم یوشن بوزان انگریز جاد تہ سچ ہوں اگریز میوزک انگریز آمت گڈنچ لٹہ یور اس گئی نا دشوے پھیر اہن وی کرو یہ سکیم یوت انگریز سرد خطر زندگی یوت کیا نبس تی کھور وہن ٹھیک گھو تھانس پہ دبا ہے مریں گا تو اس کو مریں گا کریں گا بیان ٹھیک مگر سال یہ نک سال دہ کال کڑے بہ اگر سال تام روز گڈنیت کرن دمو ٹانڈ گھ ختم سال گھ پان سون کیا بنا مشورہ زون ہے ات پہ مگر خدا سوال